عليكم. مرحبا بكم في لاشين ماتكم صحيح. اليوم جينا نفيريفيو لاليغاتور تاع الفيكوس اللي درتو يا 3 موا و 4 موا دو سلاش بونس يا بالك درتو سبتمبر درتو اون بتيت ليغاتور جي تايي دي بتيت تيج هنايا و درتو اون ليغاتور دوكا جيت نفيريفيو لاليغاتور باسكو جو بونس كو سا كومونس ا ماركي بدا يماركي شوية و بور بروفيتي profiter de répondre à l'ouahad les galets des Hada Mohamed Sara galets des boutures de fécus dans l'eau mais pas ta houlourk ou la khoula وقتاش درت لي بوتور تاع لي فيكوس يا اخي حنا هضرنا في لاكولتور في الفيديو هادي المام هضرت لكم على لاكولتور تاع الفيكوس وين يعيش لاغوزاج ما يحبش الكوروندور لا طاي تاعو وقتاش نورمالمون الا شفت لا فيديو نورمالمون راك شفت واسمو نهار كنت نيجاتوري في هذا ولا دوطر جون بلون يا اخي هذا لو بوتوراج تقدر ديرو في الماء دون لو ولا تقدر ديرو في لاتيغ ديرو في مارس افريل ابارتيغ دو فيفريي تقدر دير لو بوتوراج في التراب ولا في لافان اوت تقدر دير لو بوتوراج في التراب ولا دي تيج كيما هادوما كيما وريتلك في لافيديو كاين وحده في لافيديو كاين وحده في لافيديو وريتها قلتلك هادو ديرهم دونو هي هاديك لا بيريود حنا اوني اون ديسمبر نتا نورمالمون اليوم كتبتلي ولا البارح الا درتهم في ديسمبر وخليتهم برا بيان سور تنشف حنا هدرنا على لاكولتور تاع لو فيكوس ميحبش لو كوروندور يحب توجور ايفابوراسيون دو يحب توجور دير له ترشه بالماء باسكو الى ميديتي ليميديتي باسكو سي اون بلانت تروبيكال هذا مكان كي يلحق ربيع اون في دي بوتور ان شاء الله اون فافير اون فيديو دوكا شنو دوكا اون فافيريفي لا ليغاتور تاع هذا لو فيكوس اللي درتو الى بيان تيجي بارابور واش كان بارابور لا فيديو لا بخومييغ فيديو ديجا راهي هنايا راني درت لكم لو لي هنايا لا بخومييغ فيديو نهار جبتو نهار جي مونتخي كومون دوني ان موفمون كومون دوني ان موفمون ان جامبل ان فيكوس هكدا ايسيو دون بيبينيير اكسيتيرا جو بونس كيل ا ماركي الوغ سي بور سا كو لازم نحيلو لا ليغاتور جو في اتوندر ان بو باش نشوفو هذا مكان نحوها دوسمون Il a marqué, et c'est pas bien qu'il marque bizarre le fécus parce que ça devient pas esthétique avec le temps. Ça va partir à dire avec le temps, mais bon, il a pris un patagda, je pense. Apparemment, là, je fais le mouvement, donc je vois rien. On va enlever doucement parce que c'est cassant. On voit les fécus qui m'a fait le temps d'ailleurs. Un an et demi d'ailleurs, d'art. D'achalto. À la gel, le bird fait l'île. Mais ce bar des fois, le cardio. Qui m'a quand je m'a dit, il a fait beau. Qui a un soleil, qui a un mouvement. Hâte toi à mi-ombre. On a mis hâte. L'arrosage, une fois par une semaine, une fois par deux semaines, des fois. Une fois par deux semaines. 15 jours, mais nerchelou les feuilles tao tous les jours on est nerchelou les feuilles. Autre chose, il pousse bien qui m'a roua qui m'a d'autres. Ah, il a pris le mouvement moyogi d'ailleurs. Ben là, quand la période le rempotage, je vais le rempoter un genre de pot qui m'a hadouk les 24. Je sais pas où la balade, je vais trouver un autre plan parce que je vais tailler les racines, etc. Il va subir son premier stress. La main d'ailleurs. Après, nous allons la taille. Et doucement. Pour ne pas. Je suis à la mousse parce que le câble est là-haut. Le trait est là-haut.
نجبدو هادو سمون بور نو با ديرونجي السيستم راسيلر كامل ولا نقطعوه ولا اي اون فا ركوفغيغ كيما كان بيان كوم يل فو هادا ما كان درت لاموز هادي باسكو ال تيان هوميديتي ال في ديفلوبي لي راسين هكذا كيما راكم تشوفوا ها اللي كي لا بري ان بيتي موفمون هذا عنده واحد 3 موا برك ولا لا بري ان بيتي موفمون دوك افيك لو طون فا ليسيي دوك نشوفوا اسكو جو في شونجي لو موفمون من هنايا اسكو جو في فير ديسونتر جو في ليسي كوم سا هذا مكان لا ليغاتور لا ايتي ريوسي هم لي برونش ابخي جو في ايسيي شوف لي برونش جاو اوتوماتيكمون شوف سبحان الله راهم ان بو عندهم ان بو موفمون من le focus bah là après je vais donc là je vais essayer de travailler autre chose donc là je vais le laisser comme ça maintenant le printemps après je vais sauter à autre chose madame Akane la question est à Mohamed Salah cool période on a un haja maintenant je dois dire le bouturage de quoi dire au filma ou la dire au smo ou les planter à Kbara chaque période kaina khdma kima hada je vais le laisser comme ça après je vais le tailler نشوف وين نحبس باش يقعد نشوف combien de centimètres est-ce que je vais le tailler ici باش ما يزيدش la progression تاعو كاين هذا وكاين هذا ثاني كي اي نوتر برانش هذه هذه ما كانتش est-ce que je vais choisir هذه ولا نخير هذه ولا بالك je vais كيما راهو هكذايا je coupe ici pour former un autre genre de mouvement minaya. Je vais voir de toute façon maintenant j'espère que je vais trouver la vidéo et faites du bonsaï un peu de patience barque il y aura un résultat. Wassalamu alaikum.